السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميست في الفيديو الجديد، الفيديو الخاص بالميكرو إيكونومي ديال السيمستر 2. الفيديو إن شاء الله اللي ندير فيه لا كوريكسيون ديال واحد ليكزامان اللي هو سو دو كي سي ام ديال البروف الشباني الخاص بكلية الاقتصاد أكادير، إكزامان ديال سيسيون نورمال ديال 2018. دونك على بركة الله نبدا الكوريكسيون الشرح ديال هذا الامتحان هذا، ونتمنى أنكم تستافدوا منه. المهم بالنسبة لهنا كاين une réponse ou plusieurs réponses justes. دونك نبداو بالاكزيرسيس. عندنا واحد الطابلو ديال لي برودكتيفيتي، دونك عندنا نومبر ديال لي ترافايور، عندنا لا برودكتيفيتي توتال، شاك يونيتي دو ترافاي شنو هي لا برودكتيفيتي توتال ديالها، شنو هي لا برودكتيفيتي مويان، وشنو هي لا برودكتيفيتي مارجينال. دونك هنا supposons qu'un producteur dispose d'une superficie de terre telle qui est supposée fixe, à laquelle il applique la quantité environ de travail pour réaliser en production de blé. Le rendement réalisé à l'aide des quantités suivantes et croissantes, des quantités croissantes de travail. Donc, question 1. Pour la question 1, dans l'analyse économique, la démarcation court-long terme est basée sur... انا كنتكلموا على كلمه اناليز ايكونوميك، يعني كنتكلموا في هذه الكيستيون هذا راه اون جينيرال، يعني كيستيون اون جينيرال، يعني ماشي بالضروره كنتكلم على هذا الطابلو هذا، لان اللي كنت كنتكلم على لا فونكسيون دو برودكسيون كنقولوا كور او لون تيرم، راه بيان سور راه كنتكلموا على لا فاريابيليتي دي فاكتور دو برودكسيون كا اي ال. مي الا كنا اون جينيرال كنتكلموا في لاناليز ايكونوميك، راه كنقولوا لا ديماركاسيون كور اي لون تيرم. شنو كتعني؟ كتعني انه راه كاين ممكن ندخلوا لي فاكتور فاريابل اي لي فاكتور فيكس، ممكن ندخلوا لي كو فاريابل اي كو فيكس، ممكن ايضا ندخلوا لوريزون تومبوريل دو لا برودكسيون، حيت باغ اكزومبل في الكور تيرم، في لو كور تيرم لا فونكسيون دو برودكسيون شنو كتكون بريفيزيبل، ما كنسموها حنا كاين كتكون يعني ممكن انني نتوقع لا برودكسيون. باغ كونطخ في اللون تيرم ما كتكونش بريفيزيبل، كتكون امبريفيزيبل، يعني هادشي عنده علاقه بلوريزون تومبوريل. بالنسبه لهاد الكيستيون 1 راه عندي غنكوشي على 1 بي سي، غنكوشي عليهم ثلاثه. علاش؟ لان قالت لي انا من خلال الفهم ديالي على الكيستيون راه قالت لي دون لاناليز ايكونوميك، يعني بصفه عامه ملي كنسمعوا كلمه كور اي لون تيرم راه كنعنوا بها لي فاكتور فاريابل، لي فاكتور فيكس، يعني فاكتور كابيتال فاريابل وفاكتور دو كابيتال فيكس، كنعنوا بها ايضا لي كو فيكس لي كو فاريابل، وايضا كنعنوا بها لوريزون تومبوريل دو لا برودكسيون. واش مثلا في لاكور تيرم كتكون لا برودكسيون مثلا قليله، ومثلا ا لون تيرم كتكون لا برودكسيون كبيره. في اكور تيرم كتكون لا برودكسيون بريفيزيبل، يعني ممكن انني نتوقع لا كونتيتي برودويت. باغ كونطخ ا لون تيرم ما كنقدرش انني نتوقع لا كونتيتي برودويت. دونك يعني ا بي سي راه صح، وانا جو سي با بالضبط شنو بغات عليه الاستاذه من هذا الطابلو هذا. واش هذه الكيستيون عنده علاقه بهذا الطابلو هذا؟ لو كان عنده علاقه بهذا الطابلو هذا غنديرو ريبونس ا فقط. ولكن الا كنتكلم اون جينيرال على اناليز ايكونوميك راه خصني ندير ا بي سي. المهم انا اللي داكشي اللي بان ليا انها كتبت هنا دون لاناليز ايكونوميك، ما كتبش دابخي لي دوني دو ليكزيرسيس من خلال هاد لي زانفورماسيون تاع ليكس. دونك هذا هو الجواب الصحيح. دونك كيستيون 2. Dans cet exemple, la production s'agit-il bien sûr à du court terme, باينه. long terme راه كتكون فونكسيون لان عندي la terre est fixe، donc راه court terme. Donc la productivité marginale PM, la variation de la production totale suite au rejoint de l'unité supplémentaire de facteur de travail mathématiquement. Bien sûr, mathématiquement, la productivité marginale est la variation de la productivité totale à la variation de L. Donc الجواب صحيح هو S C عفوا، الجواب صحيح هو C، راه باينه هذه. Lorsque L égale à 3, la productivité marginale égale à 14. Économiquement, cela signifie اش كايني هذا économiquement ان L كتساوي 3 ولا productivité marginale كتساوي 14. L كتساوي 3 ولا productivité marginale كتساوي 14. دونك شنو كتعني هذه؟ كتعني شنو هو لا productivité marginale؟ يعني unité supplémentaire. اش كتعني هذه؟ كتعني الى زدنا واحد العامل اضافي، زدنا واحد L، تلقاو بان لا برودكتيفيتي توتال كتزاد ليا ب 14. هذا هو المعنى ديالها. سي
que si l'on augmente le facteur de travail d'une unité supplémentaire, la production augmente de 14 كتزاد ب 14 ماشي ب 2 راه ما كايناش كاع 14 يعني اوكين دي بروبوزيسيون راه خصك تكتب 14 ماشي 2 هنا راه شوف هذه راه صحيحه ولكن بلاصه 2 خصها دير 14 ماشي 2 لان عندي هنا 14 دونك هذا هو الجواب الصحيح هو دي. lorsque L égale à 3 cela marque le quoi ملي كتكون L égale à 3 شنو هذا marque de quoi égale à 3 égale à 3 كنلاحظوا بان من هنا شوفوا 3 10 24 كتزاد بواحد الوتيره سريعه لا برودكسيون ولكن ابتداء من 3 ولات كتنقص الوتيره ديالها كتلاحظوها كانت 14 ولا 12 شوفوا هنا راه هذا كان كيتزاد شويه ولا كينقص يعني شنو يعني لو باساج دين croissante vers une croissante décroissante هي هذه راهي كيتزاد وراه كتزاد هذه يعني كتزاد واحد الوتيره اللي هي قليله دونك جواب صحيح. La productivité moyenne de PML décrit l'évolution de la contribution moyenne des facteurs variables L égale la production mathématiquement كيفاش كتحسب mathématiquement la productivité moyenne la productivité moyenne راه معروفه كيفاش كتحسب mathématiquement هي productivité moyenne et la productivité totale على L la productivité totale مقسومه على L donc الجواب صحيح هو A. La productivité moyenne باينه lorsque L égale à 3 et la productivité moyenne égale à 8 L égale à 3 la productivité moyenne signifie quoi la productivité moyenne هي la productivité par une unité de travail la productivité par une unité de travail يعني كيعني اش كتعني ان chaque unité de travail produit داكشي اللي كيخرج لينا دونك مفهوم دابا اش كتعني ان لا برودكتيفيتي موين ديال 3 كتساوي 8 يعني ان كل عامل كيعطينا واحد الانتاجيه ديال 8 دونك chaque unité de L nous donneront une production moyenne de 8 donc A صحيحه. Question numéro 8 la phase de la production efficiente appelée la phase rationnelle ou économique se trouve entre la maximum de la productivité moyenne et la maximum de la productivité totale. معروفة. Donc la producteur n'a pas intérêt de produire dans cette phase. Le producteur a intérêt de produire dans cette phase. Non. Donc, la zone de la production efficiente. Donc, la zone de la production efficiente. Donc, donc nous supposons هذه هي la productivité totale كتكون بحال هكا. Donc ايضا عندنا la productivité marginale. Donc supposons ان la productivité marginale هي هذه. وعندنا la productivité moyenne. Dans la zone de la production efficiente, qui entre le maximum de la productivité moyenne, le maximum ديالها. مثلا هو la productivité maximum يعني من 9 le maximum de la productivité moyenne jusqu'à H le min jusqu'à هذاك et le maximum de la productivité totale. Le maximum de la productivité totale. Bien sûr, le maximum de la productivité totale, c'est quand la productivité marginale unie. Donc, c'est la zone de la production efficiente, la zone rationnelle, ou la zone économique. Donc, dans la zone qui compte le producteur a de l'intérêt à produire. La productivité moyenne, elle est la productivité marginale. Donc, le jawab صحيح هو B. الجواب صحيح هو B. Donc, c'est la bonne réponse. D'abord, je vous question numéro 9. Dans cet exemple, vérifie-t-il la loi des rendements marginaux décroissants? Bien sûr, vérifie la loi des rendements marginaux décroissants. ليش؟ لأنه كنلقاو بأن la productivité totale كتزاد واحد الوقت كتنقص. Donc, يعني vérifier. Donc, الجواب صحيح هو oui. Donc, la loi de rendement marginaux décroissants est vérifiée. إمتى كيتفيريفيا؟ La loi de rendement marginal décroissant est vérifiée lorsque la productivité marginale est décroissante. La productivité marginale est décroissante et aussi est vérifiée
vérifier lorsque la productivité totale est décroissante. Quand la productivité totale est décroissante, décroissante lorsque la productivité marginale est négative. Négative. Donc, il y a lorsque la productivité totale est décroissante, la productivité marginale devient négative. Donc, donc je vous d'abord l'exercice. Donc, je vois l'exercice 2. Sur un marché de concurrence pure et parfaite, soit la fonction de coût total définie par le coût total, le prix du marché est 54 dirhams. Cette firme devrait exiger un prix. معروف حنا في la concurrence pure parfaite, CPP. معروف أن le CPP les firmes ou l'entreprise كتكون كتكون price taker يعني le preneur de prix, le price taker, il كتخدم بالprix de marché, il devrait exiger le prix de marché. Le prix de marché هو 54 dirhams. Donc ça il doit exiger 54 dirhams. Donc هذا هو جواب صحيح. La décision que cette firme doit prendre est celle de continuer de produire car donc هنا كتلاحظوا بأننا عندنا واحد لو كو فيكس. لو كو فيكس يعني أن كاينين في كور تيرم. كنعرفوا أن لو كور تيرم لونتربريز ديما خاصها تشوف واش داك لو بري دو مارشي واش أقل من لو كو فاريابل مويان ولا أكثر من لو كو فاريابل مويان. إلا كان لو بري دو مارشي أكبر من لو كو فاريابل مويان راه لونتربريز بو برودوير. إلا كانت أقل من لو كو فاريابل مويان ما ممكنش أنها تكمل لأن لو كو فاريابل مويان اشنو كيمثل؟ كيمثل سوي دو فورميتور. يعني في هذاك لا سوي دو فورميتور إلا كان البري أكبر من الكو فاريابل مويان، بري أكبر من الكو فاريابل مويان، دونك هنايا لونتربريز خاصها تنتج يعني بو برودوير. إلا كان البري أصغر من الكو فاريابل مويان l'entreprise doit sortir de marché. Parce que à court terme, la fonction de l'offre, la fonction de l'offre à partir de minimum de covariable moyen. Le minimum d'ILO. Donc, l'entreprise, la décision que cette firme doit prendre est celle de compter produire car à l'âge, le covariable moyen a dit qu'on est inférieur au prix. لأننا إلا جينا حسبنا لو كوفاريال مويان راه كاين واحد الكيسيون نحسبوه غنلقاو بأن لو كوفاريال مويان إي انفيريور أو بري. دونك في هذا لو كا لو كان مثلا أ لونغ تيرم نو ماشي ندير كوفاريال مويان ندير لو كو مويان يعني لو كو توتال مويان انفيريور دو بو ندير دي. ولكن هنا عندنا كور تيرم لأن عندي واحد لو كو فيكس. دابا كيسيون 14 afin de maximiser son profit cette firme peut produire 8 unités. ممكن أن تنتج unité. Cette unité, quantité, correspond à la partie croissante de la courbe du coût marginal. Cette quantité correspond à la partie décroissante de la courbe du coût marginal. Cette quantité correspond à la partie croissante de la courbe du coût marginal. Cette quantité correspond à la partie croissante de la courbe du coût marginal. Donc, بالنسبة question 13, كنعرفوا أنه pour maximiser le profit à court terme, شنو هو الكونديسيون دو ماكسيميزاسيون دو بروفي؟ المهم اما لي بري خصو يساوي الكو مارجينال ومن خلاله كنجبدو ديك كي اطوال، ولا لو كو مارجينال كيساوي لو كو فاريابل مويان وكنجبدو ديك كي اطوال. في تو لي كا هاد كو اطوال شناهي؟ هاد كو اطوال راه كتنتمي لاش؟ هي كتمثل لا فونكسيون دو لوفر، يعني كتنتمي لاش؟ كتنتمي لا بارتي croissante du cours du courbe de la courbe de coût marginal. كتنتمي لهاد لا بارتي croissante ديالو. حيت لا فونكسيون دو لوفر هي لا بارتي croissante de la courbe de coût marginal. يعني ان هذه علاش ممكن ان علاش هي قال لك ان 8 يونيتي هي ماكسيميزاسيون بروفي. دونك 8 يونيتي هاد 8 راه سيت كونتي كورسبون à la partie croissante de la courbe du coût marginal. دونك صحيحه. دونك question 14. Comment le marché s'ajustera-t-il à long terme? Quand on dit à long terme, le prix du marché va se fixer au seuil de rentabilité.
معروفه هذا à long terme لان يكون à long terme à court terme pseudo fermeture à long terme pseudo rentabilité. Le profit va être nul هذه معروفه لان à long terme le profit qui est nul. À long terme aussi, le nombre de fermes sur le marché va augmenter. On a la taille des entreprises qui Z. Donc le nombre de fermes sur le marché va augmenter. Donc A, B et C. Le seuil de fermeture. Le seuil de fermeture, question 15. Le seuil de fermeture, il y a au niveau du prix à partir de qui la ferme préfère quitter le marché. B. Aussi, le feuille de fermeture, au niveau du prix à partir de qui la ferme ne parvient plus à couvrir ses coûts fixes de production. يعني بالنسبه للسيف دو كوميتي كتدخل غير لي كو فاريابل ما كتدخلش لي كو فيكس دونك حتى سي صحيحه بي سي. دونك لو سوي دو فورميتور اي باش نحسبوا السوي دو فورميتور كنجيو لهنايا كنحسبوا لو كو فاريابل موين كو فاريابل موين. دونك الكو فاريابل موين شنو هو الكو فاريابل. هنا عندنا الكو فاريابل المعروف الكو فاريابل هو 3 كي اس 2 زائد 2 كي. باش نحسب لو كو فاريابل موين كنشد لو كو فاريابل كنقسمو على كونتيتي دونك 3 كي زائد 2 هذا هو لو كو فاريابل موين. دونك باش نقدر نثبت لا سوي دو فورميتي كنجي نشتق كو فاريابل موين بريم ايكال زيرو. الا اشتقيتو دونك غتخرج ليا دونك اشتقينا هذا تخرج لي 3 كتساوي صفر. دونك يعني ان لا كونتيتي ايكال زيرو. هي الاولى لا كونتيتي ايكال ا زيرو. من بعد غنجيو نحسبوا اش لو كو فاريابل موين راه باقي ما حسبتش السوي دو فورميتي. الكو فاريابل موين ديال زيرو غنمشيو نعوضو هنا بزيرو. دونك 3 في زيرو زائد 2 دونك كيعطيني زيرو زيد تعطيني 2 يعني ان السوي دو فورميتور هي 2 هي هاد 2 هادي اللي عندها هي السوي فورميتور هي 2. دونك الجواب صحيح هو 2. ها هو دابا نقدر نجيب علاش كتلاحظوا ان لو سوي دو فورميتور انه لو كو فاريابل موين هو 2 راه اصغر من لي بري. دونك سي علاش قلنا هنايا دابا الا جاوبنا عليه. دونك لو سوي دو رونطابيليتي شنو هو السوي دو رونطابيليتي؟ السوي دو رونطابيليتي هو العكس سوي دو فورميتور هي au prix à partir duquel le ferme parvient à couvrir ses coûts fixes de production. Non. Au niveau du prix à partir duquel le ferme entre sur le marché. Bien sûr, l'ENA كتسمى seuil de rentabilité. Donc, duquel le ferme parvient à couvrir au niveau du prix duquel. Donc, الجواب صحيح هو B. Le seuil de rentabilité. باش نحددو السوي دو rentabilité. Donc, خاصنا نحسبو le coût moyen. Le coût moyen هو الكوطال على la quantité. Donc, هو كنقسمو على la quantité. Donc, 3 Q زائد 2 زائد 1 على لاكي. دونك عاش نسبوا الاشتقاق ديال الكو موين بريم ايكال زيرو. الا اشتقينا دونك يعطينا 3 ناقص 1 على كونتيتي اس 2 ايكال زيرو. يعني ان 1 على كي اس 2 كيساوي 3. يعني ان كي أس 2 كتساوي 1 على 3. هادشي امبليك يعني ان لا كونتيتي هي الغاسين ديال 1 على 3. دونك جبنا غير لا كونتيتي. دابا نحسبوا لو كو موين ديال 1 على 3. غنمشيو هاد لو كو نعوضوه ب 1 على 3 يعني نشدو 3 مضروبه في جذر 1 على 3. دونك راه كنعوض غير هنا زائد 2 زائد 1 على جذر 1 على 3. نعوضو هنا ب 1 على 3 دونك بجذر 1 على 3 دونك يخرج ليا 5.46 5.46. دونك الجواب الصحيح هو 5.46. هي A. Donc, dans l'hypothèse d'une capacité de production constante, la relation entre l'évolution du coût total moyen au rendement des déchets d'une ferme est une relation bien sûr inverse. معروفة هذه. Donc, lorsque la quantité est inférieure donc عندنا لا كونتيتي اقل من هاد لو سوي دو رونطابيليتي. لا كونتيتي اقل من سونو. دونك كيفاش كتكون؟ دونك اول حاجه هذا هو لو كو موين. لا سوي دو رونطابيليتي كتمثل المينيموم. هذا هو سوي دو رونطابيليتي. دابا هي هذيك جذر 1 على 3 ها هي. دونك
قال لك الا كانت كونتيتي اصغر، كونتيتي اصغر يعني هاد لا زون هادي، هاد لا زون كيفاش كيكون فيها الكو توتال مويان، الكو مويان كيكون كرواسونت. ها كتلاحظوا بانه كرواسونت ماشي كيتزاد. وقلنا حنا بان كتكون واحد لا غولاسيون انفيرس entre le coût total moyen et le rendement d'échelle. يعني اوتوماتيكمون الا كان الكو توتال مويان اكرواسونت راه بيان سور لو روندمون ديشيل غيكون ديكرواسونت. يعني الجواب الصحيح هو ا، هذا هو الجواب الصحيح. نتمنى انكم استفدتم من هذا الاكزامان اللي هو اصلا اكزامان في المتناول سهل. كان معكم الاستاذ كريم ايكونوميست.